اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائمز سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي نظر وجهنداسين تازه ترين هيڊلائنز تي. پاپوليشن ويلفيئر ڊپارٽمينٽ ضلع Kashmore ۾ accountant B P S 17 scale جي پوسٽ تي غير قانوني ۽ ناجائز طريقي سان اڪائونٽنٽ اسسٽنٽ اسڪيل 11 جي غلام ياسين بجراڻي چارج سنڀالي ضلعي ڪشمور جي ڪروڙين روپين جي بجيٽ ناجائز طريقي سان پيٽرول جي مد ۾ وردي allowance, T A D A, transport, maintain, electronics جا ڪوڙا بل بڻائي ڪيترن ئي سالن کان انهيء سيٽ تي ڪروڙين روپين جي ڪرپشن ڪري رهيو آهي. Director anti corruption Larkana, anti corruption chairman Sindh, secretary population welfare maintenance, population welfare accountant assistant Ghulam Yasin Bijarani خلاف گذريل ستن سالن جي ڪيل ڪرپشن جي رڪارڊ سميت صاف انڪوائري ڪرائي سندس خلاف قانوني ڪارروائي ڪري نوڪري تان فارغ ڪيو وڃي.